استاد، تو کہ مطلب ای ایم آئی کمپنی ءِ ریکارڈنگ ءِ نیمگا روئے، گڑا ترا کہ استیں اے ٹائم ءَ استاد نوں اجازت دیگ ءَ کہ تو برو ریکارڈ کن۔ آ زمانگ ءَ چی بوتا استادی و شاگردی ءِ کہ آئی ءَ وتی شاگرداں چون، مطلب کجام اسٹیج ءَ شاگرد سر بوتا کہ آئی ءَ گوشتا کہ نوں تو محفل ءَ گانا جت کت کنے؟ چہ ریکارڈنگ اسٹوڈیو بازیں نہ بوتا، ای ایم آئی گراموفون کمپنی بوتا یا کہ اے پدا رندا پچ بوتا۔ گڑا استاد ءَ ترا، استاد یعقوب اجازت داں کہ تو گانا بجنے یا دلبڈی داں، یا استاد عمر ترا؟ ما ہمے گپاں کنگ ءَ اتاں نا کہ ما شیر محمد ءِ ریکارڈنگ ءَ شانک جنگ ءَ۔ جی۔ آئی ءِ چاریں گانا ریکارڈ بیتاں۔ اچانک من چاراں اودا چہ اناؤنس بیگ ءَ کہ نور محمد آ جاؤ مائک پہ۔ ما وہ گڑی تانی مائک پہ منا چی کنگ ءَ۔ منی استاد ءَ چاراں کہ برو برو۔ استاد یعقوب وت نشتا۔ ما اتکاں، استاد چی ہے؟ گوشی، برو تو گانا بجن۔ گانا بجناں؟ منی واسطے ایکدم یک پدا اچانک عمل ہے نا۔ منا استاد کلب ءَ چہ بگوشتاں، بھئی مرچی اودا تی آڈیشن ہے۔ تو بھی من ذہنی صورت ءَ تیار بیتگاں۔ نی ادا اتکاں منا ڈائریکٹ گوشگیں کہ تو بیا، بلے استاد من چی بجناں؟ حیران۔ گوشی تو ہرچ گانے جنے بجن، صرف تی آواز ءَ اشکنی۔ واہ۔ یار، آواز ءَ اشکنی استاد، ما، بلے نی منی ذہن ءَ واقعی نہیں آئے کہ من چے بگوشاں۔ چہ اچانک عملے۔ بلے من گوشی ہما تی وتی شعر اتیں، ہمائی ءَ بگوش نا یار۔ شریں بھائی۔ تو پیسرا کلب ءَ جتا استاد ءِ کرا؟ او، تو یک یک دو دو من چو گوشان کتا بیتا۔ نی ما وتی ہما شعر گوشت۔ منا یاد ہے انگت تک۔ استاد، میں چاروں کا گوشداروں کا گوش۔ او۔ چونا اے شعر ءِ بارے گپے بگوشاں۔ اے شعر منی زندگی ءِ اولی شعر ہے کہ من لکھتا۔ اور ایشی ءِ پس منظر، بیک گراؤنڈ، ایشی بیک گراؤنڈ چوشیں کہ ما روگ ءَ سیون شریف ءَ، ما ہمک سال رویں۔ نا، کسانی ہیں۔ ما روگ ءَ سیون شریف ءَ تو ہمدا یک بلکے او آئی ءَ یک جنکے گونا، ما اشانی گوما سٹ بیتاں۔ ہمے جنک ءِ گوما منی باز یک مختصریں حالانکہ سفر یا آ پدا جنگشاہی ءَ ایر اتکاں۔ ہمے مختصر سفر ءِ توکا ما یکدم یکدگر ءَ ما نزدیک بیتیں نا، آ بھی کسان، من بھی کسان، بلے بس یک قدرتی یک چینے بیت مئے۔ او آ ایر اتکاں اودا، آئی ءِ ایر آیگا منی سیون ءَ روگا، من سجے راہ ءَ وسوسے اتکاں، اڑے چی بی، چون بی، چی بارے بازیں حیال۔ ہمے حیالانی توکا اے شعر من لکھے۔ اے شعر منی زندگی ءِ اولی شعر ات، تو ہمے جنک ایشی ءِ سبب بیت۔ کمکے گوشانی۔ جی، جی۔ یک روچے در اتکوں دل ءِ میلیاں، کہ نیمون و چکر پہ یک سیلیا، دیستوں پری رنگ و ماہیں گلابے۔ کدی من نہ بلاں وتی بلبلا۔ اے چار بندے بلے رندا ما گوشتا، ریکارڈنگ ءِ توکا نہیں۔ ماہیں پری منے نزاناں تو کئے۔ غائبانہ ہے نا؟ ماہیں پری منے نزاناں تو کئے۔ واب ءِ تہا، حیال ءِ تہا، شپ روچ توئے۔ ماہیں پری بلے منے نزاناں تو کئے۔ خیالی محبوبہ۔ جی، جی۔ واقعی من نزاناں کہ کئے چونینے بس راگوزی ءَ۔ تو اے خیال ذہن ءِ توکا آت کہ من لکھتگا وہ اے شعر منا گون ءَ، ما ہمے شعر اودا وتی گراموفون کمپنی۔ گراموفون کمپنی ءَ من ہمے گوشت، بلے اودا چون بیت؟ یک استائی ءَ گوشت، یک انترے ءَ گوشت، گوشی بس، بس۔ چلو بھائی کریم آ جاؤ۔ آ بھی پدا منی پیما نوکیں شاگردے ءَ استادے۔ آتک، آ بیچارگا نعت گوشتہ بلے باز وش گوشتگی۔ او گیشتر یہ وتی لکھتگیناں چو منی پیما بیتا۔ تو آئی ءَ یک نعتے گوشت، باز وشیں نعتے، من بیت کہ وش ءَ بلے انی یاد نہ بیگیں۔ بہرحال، آئی ءَ وتی انچو ہست، آئی ءَ انچو بس، بس، اوکے۔ ما پاد اتکیں، پدا ریکارڈنگ ختم بیت، ما ہمیشہ در اتکیں، ما استاد ءَ جست کناں، استاد یہ چی؟ گوشی، بھئی تئی آواز چارتا، اگر تئی آواز پسند بیتی، تئی بھی ریکارڈنگ بیتے۔ یار، یہ تماشا ہے وہ۔ آ ٹائم ریکارڈنگ ءَ بچار، گراموفون کمپنی ءَ چونیں ناجائزیں کار کتا، ناروائیں کار کتا، منی حساب ءَ۔ چیا گراموفون کمپنی یک بلائیں چیزے، آئی ءِ کرا یک چیزے ریکارڈ بیتیں، آ ریکارڈ دنیا ءِ کجام کنڈا روتیں۔ اے اودا منی پیمیں انچیں مردمے کہ ہچ نزانتیں، آئی ءَ تو ریکارڈنگ کنگ ءَ ئے۔ سر، تئی توکا ضرور یک کوالٹی تو دیستا۔ یک زمانگے آ زمانگ ءَ ما وا حیران آں، ما آ ٹائم ءَ حقیقت ءَ منی خیال ءَ زیادہ زیادہ من ءَ سئے چار راگ یاد بیتا آ ٹائم ءَ۔ آ بھی صرف راگانی نام، ہما ہپتیں سر، پنچیں سر۔ دگہ چیز آئی ءِ بیک گراؤنڈ من ءَ یاد نہ بیتا کہ راگ ءِ وادی چی ایں، سموادی چی ایں، ایشی اتار چڑھاؤ چون بی، ایشی آلاپ چی ایں، آ چیزاں۔ امروی، امروی ہچ من نہ زانتا۔ ما صرف ہما راگ درگیتکا بھائی، اے راگ ہاں بس۔ چوشیں مردمے ءَ تو بیار ریکارڈنگ کمپنی ءِ پیمیں جاگہے یا ریکارڈ بکنے۔ من وہ خیر سہ چار چیز زانتا، کریمہ آک پر نہ زانتا۔ من یاد ایں چیا، آ ہمودا کلب اتکا، آئی ہمیں وتی نعت گوشتگاں بیچارگا۔ تو آئی ءَ چہ علاوہ نی ما ایدگہ مردمانی نام ءَ گرگ وش نہ ایں۔ اے بارے چچو آپ ءِ توکا بیتگاں جو اشانی ریکارڈنگ بیتا۔ منی سرا بہرحال گوستا نا۔ تو خیر، ما ادا کو 2 ماہ رند مئے لیٹر ات باقاعدہ، بیا بھائی دو گانا ریکارڈ بکن۔ کریم میں بھی لیٹر ات۔ چلو بھائی، نی ما پریشان ایں، ریکارڈنگ کنگی ایں۔ استاد نی چی کنے؟ اڑے گوشی، یکے منی گانے ہما قلندر قلندر، یکے ہمیں تئی والے، دوئیناں بزی بس خلاص۔ استاد منی شعر شعرے نہیں، ایشی ہم ریکارڈ نہ کناں، من دگہ شعرے شرے زیراں۔ گوشی نا، باز شریں، ششیں پلانے من استاد باز مان کو، بلے منی دل نہ منگ ءَ نا۔ من ہمیں شعر زرت اتکاں منی لوگانی، منی لوگے سیمی لوگ ماسٹر محمد حسن تاج ءِ لوگ ات۔ اے یک آ زمانگ ءِ شاعرے ات۔ جی، محمد حسن تاج۔ محمد حسن تاج۔ جی، جی۔ آ ٹائم ءَ یک پرے ایشی ءِ نام ءَ محمد حسن کلاکوٹی۔ جی۔ پدا ایشی ءِ نام تاج کتے، باریں سید ءَ ایشی ءِ ہمیں تخلص کو ایر کتا، باریں چون، پر پدا ہمیں بیت کہ ماسٹر محمد حسن تاج۔ من اتکاں ہمشی کرا۔ شعر گون منا۔ السلام علیکم، وعلیکم السلام۔ منی لوگ ءِ نزدیک ءَ دومی، سیمی لوگ ہمائی ءِ گا۔ ما ہمچہ شعر آئی ءِ دیما ایر کو، مگو بیا بھائی، اے شعر مارتا۔ تو یک کارے بکن، چی چے مگو منی باندا ریکارڈنگ ایں۔ ایشی ءَ را تو کمو ہمیں بحر ءِ سرا منا یک شعرے بلک بدے۔ اچھا، من گو آ شعرے زو چارتے۔ اے شعر چی ایں؟ من گو اے شعر شعرے نہیں، بارے چی چی ایں، من وت انچو اڑے گوشی برابریں شعرے، دگہ چون شعرے نہیں؟ من حیران بیتا یار، من وت یک دلجم نہ آں، آ شاعرے آ منا چیں کنگے کہ اے شعر شریں۔ من گوشاں نا تو، شے تو بل نا تو ہمیں چیزا گوشی نا، اے وت شریں بلے نا، تو چیئے چیں کنگے؟ من چرا آئی ہمیں ہبرے سرا زوری ہے کہ ایشی ہمشی بکن۔ ما ہمشی زرت و اتکاں پدا استاد ءِ کرا، من گوشاں استاد آ چو گوشت، اڑے من ترا گوشاں نا ہمشی یار تو کمال کنے۔ چلو ٹھیک ہے۔ ما ہمیں شعر دوئیں زرتاں شتیں۔ یکے قلندر۔ یکے قلندر ایں۔ آ پدا منی سمجھو قول کسے گا، ما وت آئی مرید آں۔ تو ما قلندر شعر گونے اور اے گونے ما شتیں، من کریم، مئے ریکارڈنگ ہما روچا، ما شتیں ریکارڈنگ کو۔ یکے ہمیشہ ماہیں پری، یکے قلندر، قلندر۔ قلندر، قلندر، سیوڑ واجہ، سیوڑا کایاں تئی میڑیا چاراں، مشہوریں تئی نام اے سخی شہباز۔ سیوڑا کایاں تئی میڑیا چاراں، قلندر، قلندر۔ اے دو گانا ما ریکارڈ کتاں۔ جی۔ او کریم ما وتی دو نعت بیچارگا ریکارڈ کتے۔ اے 1970 ایں۔ 1970 ءِ پہلا منی گراموفون کمپنی ءِ ریکارڈنگ، پدا کمال ءِ گپ اش ایں کہ منی وتی پہلا شاعری، منی وتی پہلا طرز، طرز بھی منی وتی کہ پدا۔ ہاں۔ پدا اے موقع استاد انچیں رستا کہ ترا کسی سفارش کرنے کی ضرورت نہ نہیں ہو۔ نہ کہ وت شتا گوشتا کہ منی ریکارڈنگ ءَ بکنے۔ اچھا، اے نورل استاد گڑا ترا نور محمد، تئی نام نور محمد ہے۔ جی ہاں۔ نورل، یہ پنام ترا کجا کہا، ہاں۔ استادا پر کت یا اسکول یہ ہمیں ریکارڈنگ کے ٹائم، ریکارڈنگ کے ٹائم ہمیں اختر نام مام لکھتا ہوں کہ بھئی نور محمد، استاد یعقوب ء گوشی نورل۔ بلے حالانکہ آ ٹائم ء مئے مردمانی ترا خبر ہیں، بلوچانی توکا نام ء چون پروشنتی۔ جی۔ نا؟ نیم نام کنا۔ او منی نام نورک بیتا گڑا آ ٹائم ء۔ نورل نہ۔ گڑا استاد ء کاف دیر کو لام پر کو۔ نورل، نورل۔ واہ۔ شاعری نام سمجھو منی نورل بیت، تخلص ہمے بیت، پن نام لگت، نور محمد نورل۔ چلو، منی ایک ریکارڈ آت مارکیٹ ء، گڑا آ ٹائم ء کمپنی ء وہدے کہ ریکارڈ تیار بیتا، گڑا یکے بطور سیمپل داتگی گلوکارا۔ سیمپل۔ اشی ء بر تو ہوٹل موٹلاں ادا اودا بجاں، ایڈورٹائز۔ پر منا ہمے ریکارڈنگ ملت، ما ہمشے زرت و اتکاں ادا اودا، اے چی کرا برے، اودا برے۔ منا یادی ما سادر برا اتکاں، ادا برازگی ہوٹلے ہستا، شی ریکارڈنگ ہر وہدا شپا بھی پچ بیتا، شی ریکارڈنگ شی کرا کمال بیتا بھائی۔ بلوچی گانا بتگ لگتگ؟ بلوچی بھی اتکے زیادہ، زیادہ تر بلے انڈین بیتگ آئی کرا۔ بلے بلوچی بھی آئی ایر کتا بیتا۔ ما اتکاں، ما ہمشی ء دات، اشی ء چارے صبر کا منند، ما نشتا ہمودا کمکے دیرا اشی ء جت۔ گانا جتے، پدا آواز ترا باز بلند آواز ء گوں گانا شنگ بیت، من نشتگاں ہمودا وسوسے توکیں بارے چی بی، چون بی۔ یقین باور کنے من چاراں دیما چہ قادر بخش پیداکیں۔ قادر بخش مئے کرا کراچی ء یک شریں گشندہ یا ٹھوس آوازے ء اور اشکنگا جاڑوکے استاد بیتا۔ قادر بخش باز وشیں آرٹسٹ یا باز شریں ٹھوس آوازے اتی۔ تو شمارا یاد بیا، یہ ہما گانا جتگ اتاں کہ پنچ کسام رنگاں رایا روانہ، نا؟ جی۔ ہمیں پیمیں لاتی گانے اتاں، باز خوبصورتیں ہٹ ہوتے اتاں، وتی زمانہ۔ ہٹ گانے اتاں۔ اے اتکا مودا، یا ڈائریکٹ دکل آئے، کہیں؟ آئی اشارہ کو چیزی نہیں۔ اے تئی گانے آں؟ من گو، ارے واہ واہ یار، زبردست، ماشاءاللہ۔ تو یا مطلب جست کنگ لوٹے، تو کئے کجا چے چونیں؟ من جو جستے کو، من گو، ما ہمدا کلاکوٹ ہیں۔ تو کئی شاگرد ہے؟ من استاد یعقوبی نام گے۔ یہ تو ہم استاد یعقوبی کر رہے ہیں۔ من گو، ما استاد یعقوبی کر رہے ہیں۔ باز وش یار، من وابا چے پادے کو بھائی۔ او واقعی گنجی پرا کے ما اتکگا۔ واہ، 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 واہ۔ من وابا چے پادے کو یار، باز وش، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زیمر اثر پدا گوشن۔ او ادا منا باز کم کہ چو قادر بخش پیمیں مردمے منا دل بڈی بداں۔ خیر، اے منی 1970 ء اولی دو گانے گراموفون ریکارڈ ات۔ جی۔ جو ریکارڈ بیت۔ بلے پدا اے دورا، نی دگہ یک خبرے بشکن۔ اے دورا شفیع، ستار، جاڑوک، شیر محمد، امام بخش مستانہ، انعام بخش مجنو، قاسم آمین، اے درو ٹاپ ء توکا روگ ء اے ٹیما۔ اے درست ٹاپ ء توکا روگ ء، گراموفون کمپنی ء ایشانی ریکارڈنگ ء تو بگر بدارے مردمانی توکا، تئی چی نامے، مچے سرے مرد یک رنگے چگل دے وغیرہ وغیرہ پیمے گانا۔ او استاد شفیع، استاد ستار، ایشاں اولڈ ایشانی انچو ایکدم جمتگاں۔ ہمے دورانی مئے کیسٹ اتکا۔ مئے ریکارڈ اتکگاں۔ مئے ریکارڈ ء جاگہ نہ کو، نہ منی گا، نہ کریمے گا۔ بہرحال چیزے مردم ء اشکت ء نہ اشکت، بس ہما پیم بیت۔ بلے پدا 1974 ء پدا مارا گراموفون ء چار گانے آفر کت کہ بیا چار گانا بیا۔ گڑا ما پدا شتاں ہمشی ایٹما چار گانے ٹیم ء را گوشی، اے دوران ء دگہ بازیں چیز بیتگاں، چہ 4 سالے وقفہ ہے نا۔ نی من کایاں پدا، پدا ہما جاگہ ریوس ء چی۔ بے باز استاد وشیں گپ، پمیشکا من تئی گپاں توکا دور کنگا نہ کہ تو پورا وتی سفر ء گوشگا ئے، سفر ہے، تاکہ موسیقی مئے ہے۔ گشندہ، نوکیں گشندہ بزاناں کہ استاد نورل ء، نور محمد نورل ء جاگہ جوڑ بوگا چو تکلیف۔ او، یعنی ہمیں تکلیفانی قصہ کہتے ہیں صبر۔ اے ریکارڈنگ کہ مکو نا، 1970 ء، نی منی دے گانے، منی نام ء دیما، قول تیگا نور محمد نورل بھی لگت۔ نی gramophone artist, stage artist, radio artist, چہ ریڈیو بھی من پروگرام داتا ہے، ٹیما کراچی ریڈیو۔ اے سئے نام منی نامے گو ماتکاں۔ Radio artist, stage artist, gramophone artist. یعنی یک بلائیں فلم، ٹائٹل بلائیں نا۔ اچھا، ریڈیو بھی ہم وچا میں اگر مان کنا، پدا کایاں ہمیدا۔ ریڈیو مزدور بھائیوں کے لیے یک پروگرام سرگا بیتا۔ مزدور بھائیوں کے لیے۔ من شتا ہمودا۔ من شتا، من زرتش بھائی بیا۔ ما ہمشی اودا انٹری کو گڑا اشی محی الدین میار۔ محی الدین میار ہم گو شعرے بلکھ یار، ما ادا روگا ریڈیو پروگرام دے گا۔ یہ چھ پروگرام چونے؟ مگو یہ پروگرام نام ہے مزدور بھائیوں کے لیے۔ آئی ہم نے پتا انچے شعرے لکھ کے دا۔ مزدورانی واسطہ۔ او، ما مزدور دہقان۔ اگے شعرے چینا، اگے لکھ کے تمہیں ما طرز مرز بنائے تا، شوتے ہیں، برے، برے۔ اودا ما گو بھائی ما مزدور بھائیوں کے لیے ہم پروگرام کریں، گانا گاتے ہیں، گاؤ۔ ما گڑا ہمیں جت، ما مزدور دہقان، او براتاں، ما مزدور دہقان۔ دیما بارے چی چی ات، من یاد نہیں۔ بہرحال ہمیں طرز تے۔ تو یہ شعر ما گوشت، پدا نی ریڈیو میں روگ آئے گئے۔ جی، جی۔ ریڈیو میں روگ آئے گئے، طاہر منا گونے اروادا، تاج محمد طاہر، آ منی شاگرد نا۔ اودا میں شتیں یک روچے ما تاج محمد طاہر دیما کو۔ مگو سر، شی آواز ءَ بچار، یہ بھی گانا گوشیت، منی شاگرد ہیں۔ اچھا، من گو ہاں۔ نی تاج محمد طاہر بر بیت، انچو اچانک من چیں کو نا۔ من گوشی استاد، من گو تو صبر کا یار، موقع ہی مردم جا چیں کنتے نا۔ اچھا ٹھیک ہے، تم اس کو بولو آئے گا۔ آتک، ادھر جاؤ، طبلے کے ساتھ تھوڑا ریاض کرو۔ استاد، من چی بگوشاں؟ ارے من گو تو ہمائی بگو، جنے شوقی تو چیا زار ہے۔ اشیا بگوش نا۔ گڑا ہو، اشی منا یاد ہیں ہو۔ اے زانا پیسرا تو گوشتا یا یہ گوشتا؟ ما گوشتا پروگرام ہاں۔ بلے ریکارڈنگ اولی ٹائم، فرسٹ ٹائم تاج محمد طاہر آواز ریکارڈ بہ گئے۔ ریڈیو اچے۔ بلے تخلیق تئی گے۔ آؤ۔ طرز ہم تئی گے۔ طرز منی نہیں۔ ہاں۔ او تخلیق منی نہیں، اے گیدی سوت ہے۔ گیدی سوت ہے۔ سراوان اچے منا رستا۔ سراوان منی ماتے ملک۔ اودا چی منی مات قوم کہ ادا اتکا یا اے شعر وتی گوما آورتا۔ واہ، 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 استاد، اے باز ایک دور یہ یاد آتا۔ او، اے ٹائم ایشاں آورتا، گڑا ایشاں وتی لوگا گیدرنگ میدرنگ بیتا، ایشاں شعر گوشتا، منا سک دوست بیتا۔ من ہمیشانی کرا چہ پدا لکھائینتا۔ اور ایشی بارے، سوت بارے پدا اے مردم من لاتے ہبر گوشتا، آیاں بھی دیما کاراں کہ سوت ما جست کتا کئی گے، گوشتی اے کسی نہیں۔ اے گیدی سوتے ہر کس گوشی۔ ترا سوت چون گوشاں ترا خبریں؟ چون گوشاں؟ ادا یک خبرے کو، من وہ حیران بیتا۔ گوشی مئے کرا اودا دیوان بیاں، محفل بیاں نا، سیرے آروسے دیوان کے بھی گڑا علاقہ علاقہ مردم کاینتے۔ جی۔ یکے اودا چے، یکے آں گوشے، یکے آں گوشے، انچو کہ سمجھے ادا فرض بکاں کلاکوٹ ءَ سیرے، ملیر ءَ چہ کایاں، لانڈی ءَ چہ کایاں، ہاں۔ منگے ءَ چہ کایاں، کش گورے مضافات جو بلوچاں کاینتے نا۔ گوشی نی اودا کہ سیر بی، یعنی ایران ءَ بریں سراوان ءَ سیر بی، گوشی گڑا میدان ءَ ٹولی ٹولی مردم نشتگاں۔ صحیح۔ ٹولی مثلاً یکے کلاکوٹ ءِ ٹولی ءِ، یکے نوکلین ءِ ٹولی ءِ، یکے درو وتی وتی ہشت 10 مردم کایاں یک جاگہ ننداں۔ ننداں۔ زمین ءِ سرا پدا انچو یلیں جاگہ ءِ میدان ءِ۔ نی نشتگاں درو، گوشی گڑا اودا یک مردمے اعلان کنتے۔ جنے شوقی تو چیا زارے، آ سیسرا شروع کن، لڑے لاڑے لڑے۔ آ ہما طرز سرا لڑے لاڑے کنتے، مثلاً آلاپے کت، صحیح۔ مردمانا ہما چکاس بندے داتے۔ داتے۔ نی اودا چہ گوشی ہمے ٹولیاں تو کچ مردم پاد کایاں۔ یکے اے ٹولیا چہ پاد کئیتے، یک لائنے گوشیتے۔ صحیح۔ آ نندی پدا دومی ٹولی شروع بی۔ باقاعدہ گوشی اے پیما جو ہستیں، اے سوت گڑا ہمینچو سجے شپ شت کاں۔ منی سوت بنیادی شکل گڑا ہمیں ہمیش ہیں۔ اے مرد گوشگیں کہ سوت اصل بنیادی شکل ایش ہیں۔ ہاں۔ اے منی ہمیں سراوان منی وتی ناکوئے گپاں۔ بلے۔ دور ناکوئے، نزدیک نہیں۔ صحیح۔ بہرحال آئیے گپاں گوشی، اے پیمی جستیں سوت سجے شپا شت کاں گوشی، چیا ادا چے گوشگیں، اودا چے گوشگیں، اودا چے گوشگیں۔ اور ہما مردماں گوشتا، پدا دوبارہ بھی گوشت کاں۔ صحیح۔ آزاتی ہیں۔ صحیح۔ اور آ ٹائم چیہال ٹائم بیتا، مائک مائک نہ بیتگاں۔ چیہالانی ٹائم بیتا، گوشی مردماں گڑا ہمودا چہ چیہال کتا گوشتگاں، اے پیمے جستیں سوت شین جوڑ بیتا نی، زانگ نہ بی کئی گے نا۔ صحیح۔ یک مردمے نہ ہے نا۔ ہاں۔ ہمیں واسطہ گوشی شی اے پیما، اے یک خبرے آیاں منا کتگا۔ بہرحال ما پدا کائیں تاج محمد طاہرا اے شعر ریکارڈ کت۔ و پدا منا دگہ یک موقع لگت، من کئی وتی فیض احمد فیض اردو شعری۔ ہمدا ریڈیو ہم ریکارڈ کو۔ و پدا منا انچو وش بیت ریڈیو کار، من باقاعدہ ادا شو آڈیشن دات کہ بھئی من بھی ریکارڈنگ کناں، من بھی ادا ریڈیو کایاں۔ اے ٹائما مہدی حسن وغیرہ اے درو اے ٹائما ہمدا ریڈیو اسٹیشن ءِ لان ءِ توکا اتکگ نشتگاں، ہمدا چرس کشتگش۔ منا یاد ہے نا، آ ٹائما مہدی چو مشہور نہیں ہے، بہرحال گانا والے یا بس ہمیچو تکا۔ و آئی گوما دگہ بھی ہست اتاں، خاص طور سرا تاج ملتانی آئی نزدیکیں ہمراہی آ۔ تاج ملتانی ءِ آواز محفلانی توکا باز خوبصورت بیتا، بلے ریڈیو ءَ مطلب مائک، ریڈیو ءِ مائک ءَ توکا یک نہ بیتا۔ کوالٹی جوڑ نہ بیتا۔ نہ بیتا۔ محفل ءَ آئی انچو جمع اتگاں، مہدی ءِ کار نہ بیتا آئی دیما۔ آ وت نہ مہدی اتکگاں پروگرام ءَ۔ اگرچہ پروگرام مہدی نام ءَ بیتا، بلے باج اشی ءَ برتا۔ یعنی ہمینچو اشی اتکا، آواز اتکا، خوبصورتی بیتا، گوشگے انداز وش بیتا۔ مہدی پدا غزل، ہما زمانگ ءَ چہ غزل بیتا۔ خیر، تو اے دورا ما آڈیشن دات، دو آڈیشن ما داتگا، نی منی سیمی آڈیشن فائنل آڈیشن ہے۔ نی ادا ما اگر پاس بیتاں گڑا من ریڈیو ءَ ہم ہر وہدا شت کناں، گانا بجانا کت کناں۔ بلے سیمی آڈیشن ءَ منا مردمیاں ہما جو نشتگا منا گوشی، یار شما چیا وتی وقت ءَ ضائع کنتا؟ من وا حیران، پروڈیوسر یا، بلے ہما در قوم یا۔ شمے واسطہ گوشی ریڈیو اسٹیشن بنتگاں، کوئٹہ بنتا ریڈیو اسٹیشن، شما اودا بروتاں، شمے واسطہ شرتریں۔ ادا گوشی ہچو ڈولی نہ کہ سرنائی وار برسی۔ آئی بارے نی شری مطابق گوشت یا بدی ءَ گوشت نزاناں، بلے اے ہبر آئی ءَ کتاں۔ تو ما پدا سیمی آڈیشن نہ دات۔ نہ شتیں۔ نہ شتاں من سیمی، حالانکہ ہمے پروڈیوسر ءَ کرا من سیمی دئیگی، اے پروڈیوسراں جو ہستے من اے پیم گوشت، پدا من نہ شتاں۔ اے پیمی ءَ جو ہستیں ریڈیو کراچی والا منی کرا ہما زمانگ ءَ یک رندے ما دیستگ، منی کرا ہما کاغذ ہست اتاں، آنی بارے چون بیتاں، ہما جو ہما ریکارڈ کتگ نا، آنی مارا یک چینے رسی نا، مزے۔ مزے، صحیح۔ ہما مزے پرچی مئے کرا ہست اتاں۔ ما ایر کتاں، وتی منا سنبھالتگاں، بلے انی من نزاناں کجایاں۔ بیاں بلے منی خیالا۔ چنچو اندازہ چنچو بوتا استاد آ مز آ ٹائم ءَ؟ منا چو یاد نہیں، بلے منی چیئے نام ہے، گراموفون منا یاد ہے۔ گراموفون منا 70 روپی رستا۔ 70 روپی۔ منی پدا کیسٹ 70 روپی آ زمانہ، مرچی زمانے 70,000 ہے، 7 لکھ کے زور وجہ نا استاد۔ بلے آ منا چو یاد ہے نا کہ منی دوئیں گانا نہ چلتا انچو۔ انچو نہ چلتا، آئی بھی منا 70 بلے ملت۔ بلے آئینی کہ چلتا ظاہر ہے آنا 150، 200 ملتا بیتا گڑا۔ چونکہ ایدگہ آرٹسٹ بیتگاں، بلکہ آئینی گیشتر بھی رستا، آئینی ریکارڈ چر چلتگاں نا۔ ریڈیو منا یاد نہیں، بلے لکھتا منی کرا ایر ہے کہ چچو منا داتگ تے خبر نہیں، 60 روپیہ تاں چچو کتا یاد نہیں۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔